یہ ہے وقت میڈیا۔ ہندوستان کے صوبے اتر پردیش کے ضلع سیتاپور کے مشہور قصبہ لہر پور میں 8 جنوری 2026 کو جامعہ قاسمیہ اسلامیہ قمر العلوم کے زیر اہتمام ایک آل انڈیا محفل حسن قرات و جلسہ دستار بندی کا انعقاد مدرسہ حاضہ کے صدر حضرت مولانا سہیل احمد صاحب مظاہری کی سرپرستی و دارالعلوم کے مایہ ناز استاذ ہردل عزیز قاری ارشاد صاحب کی صدارت میں ہوا۔ مہمان خصوصی رہے حضرت قاری واصف صاحب استاذ حدیث دارالعلوم وقف دیوبند۔ جلسے کے کنوینر رہے نیک دل خوبصیرت انسان مفتی فضیل احمد قاسمی بانی و محتمم مدرسہ حاضہ۔ اس جلسے کو کامیاب بنانے میں مدرسے کے دیگر اساتذہ و طلباء کرام کے ساتھ ساتھ مدرسے کے ناظم تنظیم و ترقی حافظ حسین احمد قاری محمد عرفان محمد صابر محمد فاروق و محمد عارف نے نمایاں کردار ادا کیا۔ اس جلسے کی خوبصورت نظامت فرمائی صدر المدرس مفتی حبیب احمد قاسمی نے۔ اب سب اپنی جگہوں پر تشریف رکھیں جہاں جس جگہ پر بیٹھے تھے۔ بالکل اس مجلس کی آخری کڑی اور ہمارے بہت ہی معزز اور مکرم، ہم بڑے ہی ادب سے آپ سب سے درخواست کرتے ہیں کہ اپنی جگہ پر بیٹھ جائیں، اور جس وقت کا انتظار تھا وہ گھڑی بالکل قاری قرآن خوش الحان کا انتظار کر رہے تھے، وہ ہمارے سامنے آیا چاہتے ہیں۔ میں بڑے ہی ادب کے ساتھ مادر علمی ازہر ہند دارالعلوم دیوبند کے شعبہ تجوید کے استاد جناب قاری ارشاد صاحب دامت برکاتہم العالیہ سے دست بستہ درخواست گزار ہیں کہ آپ تشریف لائیں اور آیات قرآنیہ کی تلاوت فرمائیں۔ یہ پروگرام اس بستی کے عالم دین اور حضرت مولانا سہیل احمد صاحب دامت برکاتہم اور مولانا کے صاحبزادگان عزیزم قاری حبیب احمد سلمہ اور قاری فضیل صاحب جو بڑے ہیں، اور ان حضرات کے رفقا اور اس بستی کے قرائے کرام جنہوں نے ان کی حوصلہ افزائی فرمائی اور یہ پروگرام منعقد ہوا، میں ان سب کو اپنی طرف سے مبارکباد پیش کرتا ہوں۔ دوستو، قرآن کا پروگرام منعقد کرنا اور اس کے سارے مصارف برداشت کرنا یہ بڑی عشق اور محبت کی علامت سمجھی جاتی ہے، یہ ہر ایک کے بس کا نہیں۔ بے شک بے شک۔ اور انتظامیہ سے منتظم سے کچھ نہ کچھ کہیں نہ تھوڑی بہت کوتاہی نظام میں مصروفیت کی بنا پر ہو ہی جاتی ہے، اس کا شکوہ بھی نہیں کرنا چاہیے۔ یہ ہمارے قرائے کرام کانپور کی سرزمین سے قاری کمال صاحب نے تو کمال ہی کیا ماشاءاللہ، اور اس سرزمین کے جو 2 قرائے کرام تھے وہ تو ہیں 3 ماشاءاللہ۔ اتنا عمدہ قرآن پاک آپ نے سنا، یہ آپ لوگوں کی برکت، آپ کی توجہ رہی تو ان حضرات نے کھل کر کے قرآن پاک کی تلاوت کی، آپ نے حوصلہ افزائی فرمائی، ورنہ اگر سامعین توجہ سے نہ سنے تو پڑھنے والا وہ خود بے توجہ ہو جاتے ہیں۔ اور یہ نوجوان قرائے کرام کی جو ایک ٹیم آپ کے اس بستی میں غالباً پہلی بار یہاں تشریف فرما ہوئی ہے، یہ نوجوان ٹیم ہے، اللہ سے امید ہے کہ اللہ تعالیٰ ان کو اور مزید خدمات قرآنی کی توفیق دیں گے اور ان کو ترقیات سے مالا مال فرمائیں گے۔ آمین آمین۔ اب آخر میں مجھے حکم ملا ہے کہ چند آیتیں میں تلاوت کر دوں، تو میں تو چند پرانی آیات جو مجھے
असातिज़ा से सीखा है, बस वो सबक आपको सुना देता हूँ कुरान पाक का। अल्लाह ताला मुझे पढ़ने में इखलास दे, आमीन और हम सबको रियाकारी से अल्लाह महफूज फरमाए। आमीन आमीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। सही करो, आवाज़ गड़बड़ हो रही है। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाह। वत्तीनी वज़्ज़ैतूनी वतूरि सीनीन वहाज़ल बलदिल अमीन। अल्लाह। लक़द ख़लक़नल इंसान फ़ी अहसनि तक़वीम। अल्लाह। सही नहीं हुआ। ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا अल्लाह। إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون। अल्लाह माशाअल्लाह। ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون। अल्लाह। سبحان الله। ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات अल्लाह माशाअल्लाह। ثم رددناه أسفل سافلين
الله الله ما شاء الله. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. الله ثم رددناه أسفل سافلين. الله اللهم احفظنا. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. الله ما شاء الله. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. الله فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. الله نعم يا الله أنت حاكم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها. الله ما شاء الله. الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها. ما شاء الله. وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها.
الله ما شاء الله. الله يفتح عليك يا أستاذ، ما شاء الله. ما شاء الله. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها. الله ما شاء الله. الله الله. بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا الله. ليروا أعمالهم. الله. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها. ما شاء تكبير. الله. الله. تكبير. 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 ما شاء الله. الله. يا منور القلوب، ما شاء الله. الله يا فنان، ما شاء الله. يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم. الله. ما شاء الله. بارك الله. قد أثلجت قلوب المستمعين. فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا. الله. ما شاء الله. فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. الله. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. الله الله. صوت من الجنة. ما شاء الله. إن الإنسان لربه
या अल्लाह وإنه على ذلك لشهيد अल्लाह فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد अल्लाह तकबीर तकबीर وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير الله صوت الحجازي ما شاء الله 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 أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير अल्लाह अकबर بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صلوا على الحبيب صلى الله عليه وسلم ما شاء الله الله أكبر अल्लाह अकबर بسم الله الرحمن الرحيم يا رحمن يا رحيم لا إله إلا الله الله أكبر ولله الحمد الله ولله الحمد ما شاء الله اللهم لك الحمد ولك الشكر ما شاء الله الله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر الله ما شاء الله فصل لربك وانحر إن شانئك
الله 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 يفتح عليك ما شاء الله. ملك الناس الناس إله الناس الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس والناس. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمद. उम्मीद करता हूँ ये प्रोग्राम आपको अच्छा लगा होगा। अगर आप भी चाहते हैं कि आपके शहर के मुशायरे जलसे वक्त मीडिया कवर करे तो आप हमसे कांटेक्ट कर सकते हैं। हमारा कांटेक्ट और व्हाट्सएप नंबर है 9997640286। फिर किसी शहर से किसी और मुशायरे या जलसे को आप तक पहुंचाएंगे। मैं शफीक खान, ज़िला सीतापुर के लहरपुर से।